ݙیکھو چاچا نذیر مچھی ماری ٻیٹھے۔ دریا سندھ دی تازی تازی مچھی، دریا سندھ دی تازی باڑی ٻیٹھے ہیں چاچا نذیر۔ جی ہاں۔ پنڈی وچ ولے، جوں ہی ولے اتھاں شکار کھݙوائے سی۔ تازہ نمبر ماری ٻیٹھے، 5 کلو دا نمبر ہے۔ تو چاچا نذیر مچھی مریندا پئے، شکار کھیݙیا تے جھڑ فل بݨیا ودے، جھڑ دے وچ مچھی ماری سے، ہݨ مچھی کھاندے پئے ہیں، کڑھائی پکیندے پئے ہیں۔ کڑھائی پکیندا پئے ہیں؟ بالکل پکیسوں انشاءاللہ۔ کڑھائی پکیندے پئے ہیں، ݙیکھو۔ ایسا ݙیکھے وے دوستو، میکوں گھلی ویندن ٻاہروں۔ آیا چاچا نذیر آیا ودے، ݙیکھݨا۔ کتھے؟ پھر آ ڳئے، اوئے بھین چود، ٻاہروں نکل آ، ویڈیو ہی بݨا، مچھاں مچھاں کالیاں کیتی ودے، اوئے خیر ہے؟ آئے آؤ سئیں، ساݙا پنڈی دا مہمان آ ڳئے، ساݙا پنڈی دا مہمان آ ڳئے، پنڈی دا۔ عبداللہ، خیر ہے؟ تھوڑا کتھاں مردا رہ ڳئے وے؟ پنڈی بس خیر دے گزارے۔ خدا دا نام ہے، وا رول لیتی تھاکوں کلا چھوڑ کے۔ اللہ بس خیر کرے۔ اول نہیں پیا۔ ٻیا خیر ہے، ٹھیک ہو؟ ٹھیک ہے، ساݙے توں سݨا، فٹ فاٹ ہے، ٹائٹ ہے، ہو۔ ساری خیر ہے، ٹھیک ہے۔ ساری خیر ہے، ٹھیک ہے۔ بس توں رولا ݙتی رہ ڳئی، سا رو تے۔ ݙیہدے پئے دوستو، بارش آئی ہے، ساݙی رڑھ دا نقصان تھی ڳیا، رڑھ ڈھہہ ڳئی ہے۔ السلام علیکم، اجمل شاہ، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اجمل شاہ سرائیکی۔ دوستو، جیڑھی رات بارش آئی ہے، ٻہوں تیز بارش آئی ہے، میری ݙیہدے پئے رڑھ ڈھہہ ڳئی ہے، ٻہوں نقصان تھی ڳیا اتنا۔ اے ݙیکھو، ڈھیر سارے وچ جیڑھے ہن چٹے چٹے ڈھہہ ڳئن۔ فل نقصان تھی ڳئے۔ اے جیڑھی چھوٹی رڑھ ہئی پئی، اے بچ ڳئی ہے۔ جیڑھی چھوٹی رڑھ ہئی دوستو، او کھڑ ڳئی ہے۔ جیڑھی وݙی رڑھ ہئی، او ڈھہہ ڳئی ہے۔ اے غازی دا بیج آئے پئی، اے وݙی قد تھیندی ہے، ڳئی ہے ڈھہہ۔ اے ستار چھوٹی، اے کھڑی ہے تیالی۔ اے رڑھ وی حالی بچا تھی ڳئے دوستو، اینی قد وی چھوٹی ہے پئی۔ اے وی کھڑی ہے تھئی۔ جیڑھی نال ہوا گھلدی رہ ڳئی ہے بارش تے، ایں وجہ کن دوستو اے ذرا فصل دے نقصان تھی ڳئن ڈھیر سارے۔ جے ہوا نہ گھلدی تاں ول دوستو بارش جیڑھی آئی ہے، ول نقصان اتنا نہ تھیوے، رڑھ جیڑھی ہے ڈھاوے نہ ہا۔ بارش اتنا تیز کائنی آئی جتنا جیڑھی ہے ہوا چلی ہے۔ اے رڑھ وی کھڑی ہے تھئی۔ اے کوئی بیجے دا تقریباً کوئی فرق ہے پیا۔ تے اے ٻئی رڑھ ہے ورائٹی، اے ورائٹی ٻئی ہے۔ جیڑھی میݙی والی رڑھ والی ورائٹی ہے، او دوستو ٻئی ہے۔ میݙی ورائٹی ہے غازی۔ اے تقریباً ستار لڳدی ہے، اینی قد چھوٹی ہے۔